والله دابور المبادرة ديالنا نديرو كل عام تقريبا عندنا درك 23 سنة وحنا كل عام نديرو يوم دراسي فيما يخص الطاقة والبيئة ككل والتنمية المستدامة بون ديفلوبمون دورابل. هذه السنة هذه درناها في ديسمبر، هو كما يقولوا بالفرنسية ستار انيفيرسير، معناها هي 55 سنة من تأسيس سوناتراك. الواقع الطاقة في الجزائر نقدروا نستعملوا في هذا، نستمروا في هذا السياق هذا، بصح ما نروحوش بعيد، لازم يكون تغيير جذري. خاطر درك رانا نبذروا الطاقة، حنا درك يعني نمشيو بدينا قلنا عندنا نموذج طاقوي 22000، بصح بالوتيرة هذه ما نصفاوش، يفو شونجي، يفو الي بلو فيت، لازم سوناتراك دخل، لازم نروحوا السيارات اللي يمشيو بالكهرباء، يمشيو بالجينس، يمشيو بالجي بي ال، نخرجوا من تبعيات المحروقات تاع الكاربيرون تاعو، وفيه امكانيات اون بو الفير. الفو كيدير اون فولونتي، اون فولونتي بوليتيك بور بوفوار لو فير. Nous sommes à leur disposition, Bassonatrak est à leur disposition pour mettre tous les moyens nécessaires pour qu'ils se développent. Dans notre stratégie SH2030, un des sujets qui n'a pas été abordé peut-être à fond, c'est le thème de la digitalisation. Comme vous le savez, maintenant on essaye d'optimiser les fonctionnements de toutes nos structures, structures humaines ou structures industrielles. Donc c'est un élément fondamental pour améliorer le fonctionnement de notre organisation. Cette journée nous permet de comprendre bien c'est quoi les résiliences à Sonatrak, c'est quoi, qu'est-ce qu'on va faire d'ici 2030, nous en tant que Nourba de l'École nationale polytechnique, on va soutenir Inch'Allah.